حلقتنا لهذا اليوم حلقة مميزة جدا جدا. سلام. في لاعب. نعم. شات الكرة بنية الهدف. لاعب عادي، إنسان شخص عادي. لا. ولا من آل البيت؟ من آل البيت. هو من آل البيت. نعم، وشات الكرة ولكن الحارس صدها وكانت النية للهدف. كيف كانت النية للهدف؟ شادها ورصدها الحارس. وصدها الحارس. الحارس في النار. والكرة في الجنة. البنات، خلاص السروال تاعنا، voilà، راني دخلت له تاعو بالعاني باش تشوفوا كيفاش خرج لنا. Voilà، هاولي كيفاش خرج، هاوليك. البنات، اذا عجبكم هاد السروال مدور ولا سروال دزيري، كل واحد كيفاش يقول له، ولا سروال لوبيا. عرضنا هنا هذا الشيء قلنا. على بالك نهار كيما تبون، نهار زاد تبون، نهار زاد قال لك غوث الذيب يا عطار، قال لك الحمير عيطت في الجبل، الحيوانات كل او او. نهار زاد تبون في الجزائر، الحيوانات تاع الجزائر، الشيخ ما يقول لك الحيوانات يبداو الكلاب ينبحوا والذيب يبداو ويبداو القرمو في الليل. هذيك الليله زاد تبون، في هذيك الليله زاد تبون على خاطر مو القحبه تولد فيه من اللورا. تخيلوا يعني زك المراه، نهضروا طبيا دركا، يعني لا حياء في الدين، لا حياء، لا حياء في الدين. حنا دوكا نهضروا علميا. من القدام كبير زبيت على مراه، يعني يخرج راس، يخرج راس كبير. تخيلوا النيف تاع تبون وخرج من اللورا، خرج ماسانير. انا الم فظيع فظيع، فكيما يقولوا المصاروة كان الما فظيع فظيع يا ربك. اذا خاوتي نيك التكباس هاي قريب توصل 500,000. اول partage وخليهم يولدوها من اللورا، من اللورا يتألمون كما تألمت والدة تبون النقش راجل الزهرة الفيحاء. يا سيدي هذا العام كيما العام اللي فات، العام اللي فات والعام هذا والعام اللي قبله والعام الجاي كيما العام اللي فات. قررت الحكومة الجزائرية بالإجراء الخاص بضرورة الحصول على تأشيرة الدخول إلى تراب البلاد على جميع المواطنين الأجانب الحاملين لجوازات سفر مغربية. بيان لوزارة الخارجية الجزائرية. تا واش الجزائر دارت عندنا الفيزا؟ ناي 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 ناي، وعندي العدس تماك، خصني نمشي نشوفو، خصني نمشي ندير ليه الدواء. قاولين نتوما الدراري. والو صاحبي هاني. قاولين كترينيو. وشي واحد قبيح فيكم كيتريني يبين لي نخشى امو في وجهه. تنتن. احلى راسي اخويا. تنتن السبيطار. عمارة راهي السبيطار. نلصق على امك في وجهك. وانا نفركل. نطلق لك السبيطار. انا غادي اخويا. سبحان. تفضل نلصق على امك شي واحد في وجهه. راه مقود هذا. تعالى تعالى بين لي في وجهك. God have mercy upon us. Aduh, bobo. Wajib Pak Widi. 1, 2, 3. Viva l'Algérie! Viva le Cameroun! Viva le Cameroun! كاين قسامة. اسمك ايه؟ أم أميرة. بتشتغلي ايه يا ام اميره؟ بشتغل بحل المشاكل بتاعت الناس. يعني انت في حد بيجي بيقول لك فلان مضايقني تعالي اضربهولي، صح؟ اه. فانت بتروحي على طول تعملي ده. بروح. قد شارك انت فيها؟ ثلاث معركات. تعمل ايه لو صحيت من النوم لقيت نفسك نص بنت ونص ولد؟ زي كده؟ بتحطي نفسك في مواقف بايخة. مالك راك مريض؟ رانا 2024 سي محمد، رانا 224 2024. واش مأكد ما عندك لا صداع في الدار لا والو؟ ما كاين لا صداع لا والو، الموتور اللي فيه الساعة. مأكد ما عندك لا صداع لا والو في الدار؟ كاين الساعة في الموتور كتمرقن بيه. صافي حبس حبس حبس، تعال تعال. واخذ قديمة شوية الطوموبيله، واخذ قديمة شوية. واش واخذ قديم؟ وانت انا قلت لك صوب لي الموتور كنت تسولني واش واخذ قديم. لا لا حساب دابا الصداع، دابا كاين واحد الصداع شوية حنين. اكد ما عندك لا صداع لا والو في الدار. الماس كيدوز اصاحبي، راه الماس لا كان عندك صداع في الدار والمشاكل. انت علاش تي عندك انا دابا تي عندك؟ انا تصنت لي دابا، خاصني انا نخدم بالعقل، الله يرحم لك الوالدين ما تنبشنيش. شي الا كان عندك شي مشكل في الدار راه كيدوز حتى الطوموبيل. قالوا سيد الحاج كدير سيد الحاج بخير، عرفتي قبيلة جا عندي حمزة تريسيان قال لي كتوصل الهضرة للحاج ما عندكش الضمير، قال لي واش ما عندكش الضمير؟ قلت له ما عندي لا ضمير لا ضمير، قلت له هادي سيد الحاج. شوف السكر هذاك، شوف واش دوق الثاني ندوق انا بقى الدربيه. اجي دوق انت حلو ولا مسوس زبورات فيك دابا هذا فوق صاحبي كوبلين. كبلي خويا في شي سكر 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 بعدا صاحبي. امين. والله عزك انا تخيل وديما عسكرت القبر. ما عندي. نخدم في زبي، نخدم في زبي، كيما نسيبش ناكل زبي. Travailler, travailler, travailler pas. Pourquoi, pourquoi, je ne sais pas. Travailler, travailler, travailler pas. Pourquoi, pourquoi, je ne sais pas. Eh, hop, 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 le main. السلام عليكم، صباح الخير سي التيجاني. شنو هي النظرية ديالك في السياسة الديمقراطية والجغرافيه المحورية اللي تتاسس على المنهجية الغدم النقدية؟ ممكن تعطيني شي حاوية؟ انا لله والدعم. راه انت اللي غتوعد، انا ما نتوعدش من والو. غنوعدك اصاحبي، انا زيد اصاحبي، انا سير بدا صافي صافي. كيفاش اخويا؟ خويا كيفاش؟ واش انت؟ شوف شوف غنخدم ولا طلقني؟ نطلقها. ولا كانوا عندك الاولاد عاد من يبقى؟ الولاد يبقاو معايا. وراه هي تقول لك غنديهم معايا. ديهم قسموهم. ça va بخير انا لاباس الحمد لله. واخا نسولك مرحبا. شوف انا نتعنب عليك ما والو والله القاسم. مرحبا خويا. واش طحتي من السماء، طحتي من الجنة؟ وعلاش؟ بحال طحتي من السماء سبحان الله العظيم والله. علاش زعما؟ حيت شوف عليا وجهك لا العصا شوف الطيحه واش طحتي على وجهك فاش طحتي من السماء. هادشي بالي كان ولا تبان لي انت اللي والله اخي نهضر معاك. كتقول.